الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما آمين يا رب العالمين
Allahu Teala sin beşimar tarif. Em Rabbul Alemin'in sani hidayet-i fıtr parın ahiri nebi Hazreti Muhammed-i Arabi sallallahu aleyhi ve sellem abus gel. Or aşı bakçı bir şeref ki eşi parın nisbet pesete ümmeti emsi nebi eskün karan. Hamd-ı fenafada isim durudu selam barzadi keril enam. Hazreti Resulü Kerim sallallahu aleyhi ve sellem anfet. Yemu aşı zindigin nisbet kuni marhalasını da rehberi de rehnumayı gör. موجود زمانس مز یم سات اس پرن سماشس کو نظر تراوان یہ تہ اخ مسلمان بیس مسلمان اس پٹ مختلف قسم کی ظلم چھکارا اور بوئی چھ بوئی اس پٹ ہمسائے چھ ہمسائے اس پٹ ایون کی مول چھ نیچی اس پٹ تک نیچو چھ مول اس پٹ ظلم کرا مختلف قسم کے ظلمن ہن چھ اس مظاہر چان شکل وچان مگر یمن ظلمن مز جس عظیم ظلم چھ اس پنن پنیو اش وچان یا پنیو کانو گوزا صبح اخ مسلمان چھ بیس مسلمانس شہر سوچ ظلم کرا یہ ظلم چھ ونکس سنس معاشرس مز حد کھوت زیاد یہ تی اخ مسلمان مومولی عداوت کس بنیاد اس پر یا کن حسد کس بنیاد اس پر یا کن دشمنی ہنجس بنیاد اس پر پنس مسلمان بویس امی قسم کو ظلم کران کی امیشو سہر ست الجاوا مگر امی بروٹ کی مسلمان ساتھ امی قسم کو ظلم پنس مسلمان بویس ستھکاری یہ گیس زان کی چھ پنس ایمان سودا کرا اگر اک مسلمان بیس مسلمان کن قسم کو مال قصد کری اور پتی ساتھ امیس توبک توفیق دی اللہ تعالی یہ ہے کہ توب کرت یہ ہے کہ امیس مسلمان اس پنن یہ مال واپس کرت یا کن تے قسم کا ظلم کرت مگر ہم ساتھ یہ ہوئی مسلمان پنس مسلمان بوئی سوٹ شہر سوٹ ظلم چکران علمائی کرام چونان امسند خبج توب کی دروازے پڑھا یہ انسان ہے کہ امیس شپت سزا یوان دنی شریعت اسلامی اسمز یہ قتل کرنا کیا قتل کرنے بروت دموہ امیس موقع یہ کہہ توبہ کنن بعض علمائی کرام انہیں امیس دمول موقع تھی توبہ کرنس بلکہ توبہ کرنے بروت ہی کرنے قتل اور اگر ہم یہ توبہ کری تھی دلتی چھو شریعت اسمز امیس قتلک سزا مقرر کرمت تت شریعت اسم جس شریعت حد آو حد رسول کریم صلی اللہ علیہ وسلم اس کم کم قسم کی ظلم جن اکس اکسیت کرا مرکیزن ظلمن ہنز نویت چی تھوڑا کم آسان مگر یسی ظلم چو یہ میرے جاک مسلمان بیس مسلمان ظلم کران امیشو سہر سے الجاوان گوڑا نیک چیز چو یسی سہر کرن وہ چا آسان یسی ایمان اس اپ چلا تکیازی یہ مثال دی یہ امیس جادو کرس نشی گسان چو اور یہ جادو کر چھ آسان امس یہ چیز آسان حاصل گومت یہ دون مسلمان درمیان دشمنی پڑاون چھ یا اکس سنجس ونس پر بیس مسلمان تکلیف واتناون چھ امس جادو کر چھن تتتان یہ مہارت حاصل گسان کے یہ تتان یہ العیاد باللہ اللہ تعالیٰ سے کفر کرتے اور آوے کس مسلمان اس پائے آسن کہ اگر کسی انسان اس تہی وچھون یہ چکان غیر بچ کاتے ہونا پچھ میں اس جمعہ اس منظور میں کہ یہ علم غیر جو اللہ تعالیٰ سے خصوصیات ہوں مز
Yelini elimi gayb olsun Nebi Aleyhisselam'ın Ecis am insanı sıkat yaşı gaybı çıkart. Oraya mı sattı emiş insanı sıkat gaybı çıkart aşkı. Telçi zorur içi şeytan bir şeyler o kadar. Dikâci? Allah-u Teala'nın ciyet kainatısınız. Yeni sattı Adem Aleyhisselam kodu kurum. Or Adem Aleyhisselam sizin tazim mısınız Rabbul Alemin'in feriştini var emis kediyo secde mağar şeytan go emsat Rabbisin biz at hukmas emkar nafırmani or Allah-u Teala'nın kur emin nafırmani sabi şeytan panni rahmeti nişdu yibanun şeytani mardud mağar emsat çi şeytan panni Rabbis ak dua karan ak iltica karan قال ربي فانظرني الى يوم يبعثون قران كريم اسمش مختلف اوقات المز الله تعالى شيطان سن ي فرياد يمن الفاظ المز بيان كرم قال ربي شيطان چونن اي ناني رب فانظرني الى يوم يبعثون ربا ويم سات بچان رحمت نش دور گوس اب میرے لیے واپسی کا کوئی راستہ نہیں ہے دل سے سے اپ التجا کر رہا ربن فرموس کیا چھ چے کیا چھ ڈیمانڈ قال فانظرني الى يوم يبعثون رب تل دیکھنے میں دین قیامت کس دوستاں یہ کو شبہ گا یہ چھ شیطان منگان پنی سرپس کمن الفاظ سے قال ربي اے میاں رب فانظرني تل دین دین الى يوم يبعثون کوتائی یہ تو تانچی ملک دوبارہ زندہ کر حق قال فإنك من المنذرين وچو اللہ تعالیٰ کر امس شیطان کی استجاب اللہ تعالیٰ کر امس جس منگنس کی استجاب یہ لئے سوانوں کی اشی اللہ تعالیٰ سے فرما بردار بند سنس منگنس جاز کرنی استجابت حضرت رب العالمین جل شان دراصل چھ ایسی پنس رب سن سو محبت پنس رب اس پر سو توکل پنس رب اس پر سو بروس مٹیو مت یا کام گومت اور اوی چھن اس پنس رب اس کن ناد کران نتچ شیطان بھی پنس رب اس منگان ربی فانذرنی الى یوم یبعثون اے ربا میدی قیام تستائی دیل قال فإنک من المنذرین اللہ تعالیٰ شمی جواب دیوان فَإِنَّكَ مِنَ الْمُنْدَرِينَ نیر سے یہ چون ڈیمانڈ کرب قبول سچک چاہائی ڈیل دن الى یوم الوقت المعلوم تات وقت سنائی اس معلوم قیامت وقت چو معلوم اللہ تعالیٰ سنی اللہ تعالیٰ دس ایم شیطان سنی قیامت سنائی ڈیل کات ونس پر شیطان سنیس ونس پر سوال چھو پودے سدان کہ اللہ تعالیٰ نے کیا جی دس ایمیس مردود اس دیل اللہ تعالیٰ نے کیا جی بوس ایمیس شیطان سنگی ندا اتمستی تو رب العالمین ازمائش چان انتمیانی کھوتر تکیا جی اگر چانی کھوتر یا تو دنیا ازمز یہ زندگی گزاری یا تو دین اس پر سہل آسہا تیلی حق حال اس پر ان پان جنت کو مستحق بنائی تھی فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم حفت الجنت بالمکار جنت اس اونجی اجتی میں چیز یم ایکس انسان اس ناپسند چھ یا یم ایکس انسان اس پر شاک چھ گزران یہ جنت حاصل کرن چھن سہل کے بلکہ یہ جنت حاصل کران کران چھ چھے ایمیس شیطان سے پیچ کنی مرحل اس مز مقابل کرن تھی کہ فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم ایمیس شیطان زد اللہ تعالیٰ یہ طاقت ان الشیطان یجری فی الانسان مجرد دم بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم ات پر ایکس انسان سنجن رگن مزید خون چی دوران ات پر چی یہ شیطان ان الشیطان یجری فی الانسان یہ شیطان چی تی پر دور دور کران انسان سنجن جسم سنجن ات سمیس اللہ تعالیٰ اختیار کلی موجو چانت میانی آزمائش خطر اور یہ انسان ایمیس شیطان سے مقابل کرت کامیاب کس سوچ حقیقی کامیاب مگر یہ انسان ایمیس شیطان سے سوچن ہوں شکار کس ایمیس شیطان ہوں
قال ربي بما أغويتني ربا يلتبو مين قمراه كورتس أمي بدل كاكر لأزينن بكر يمن مزين لهم في الأرض يمن چانن ونن كاكر يمن كرب پنن شيطين كان مزين أوي ونو پتن جمعاس مزدين أفمن زين له سوء عمله يه شيطان سو يوتا چالا نيچ نماز پرناوا يه تو تاي زينيو يشو بيوكوب نا يه پرنائي چه نماز مگر کیا نماز پرنائي يس نماز چه واتنائي ناري جهنمس يه کرنائي چه كل سات بظاهر نیک عمل محبت کس دعوت مز آسك چه رات شب بيداري کران مگر يهوئي شب بيداري کري چه پگا رسول کریم صلى الله عليه وسلم جيش دور يشو شيطان چالا يشو پرتكش انسانس پنی پنی طور آزمائش کران پنی پنی طور گمراہ کران نماجس پرنائی نماز نماجس چانائی نی شراب کی بدکارس کرنائی بدکاری شرابش چانائی شراب مگر ایکیس انسانس انسات امیس وچھان لبان چو یا چو پنچ پیٹ مسلمان مگر امیس مزہ چو اللہ تعالیٰ سنت رسول کریم صلی اللہ علیہ وسلم سے محبت یہ چھ امی درواز امیس انسانس مزدخل گسا اول شاء اللہ تعالیٰ نعس زد مقرر کرمن قل ان کنتم تحبون اللہ فاتبعونی چون دعوی محبت چن تو تائیں پوز کے یہ تو تائیں سے تابع دار آسد اتباع کرن وہ آسد حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بہرحال وہ سنان کی ایمی شیطان ایمی ساتھ ربن ڈیل دس ایمی شیطان ون قال فبین بما اغویتنی ربا يلتبو من گمراه كورتس لأزينن لهم في الأرض تل كرب چانن يمن بندن كيا کرد يمن كرب پنن شيطان عمل مزين يمن كسن باسن كي شيطان عمل بلکه يمن باس كن سات يشي عبادت يمن باس غاش كن سات يشي رزق مگر تطمز آش دوخ مين طرف ولأغوينهم أجمعين يم ساري كرتيب گمراه پر بغوز گمراه بكر كي سن ساري بند گمراه إلا عبادك منهم المخلصين مگر یہ چین خالص بند آس یمن پس پر ترمت آس فکری اللہ تعالیٰ سن مقام تو رسول کریم صلی اللہ علیہ وسلم سن مقام یمن پس پر ترمت آس فکری یہ شیطان یہ سون ازلی دشمن یہ سپیت کن مرحل اس میں کوشش کری یہ انسان کو گمراہ کسن تیمن بندن حق نب پورت کی اللہ تعالیٰ بنائن استیمی مخلصین مدام سن اور ام ساتھ اللہ تعالیٰ ہم امی شیطان اس امی قسم اچھ ڈیل دس امی سن جم پہرو کار چاہ آسان امی سن جم چیل چاہ آسان یہ چھو سارنی چیلن پن پن مشن سوپا اور ام ساتھ امی سن جادو کری وار چھو امی ساتھ یہ جادو کر امی سن پہرو کار چھو بنا یہ چھو شہر چاہ آسان زانا تو تائیں ہے کہ یہ سحر کریت یہ تو تائیں یہ کفر کہ یہ چھ اٹل کا اور ان ساتھ شیطان اچھان چی یہ بینیو ویون چل یہ بینیس وی حکم کر تچھ یہ مانا یوتا یہ شیطان انیس زیادہ زیادہ حکم کریت یوتا چھو انسان پیروکاری کرانا نتی جنیرہ یوتا چھو شیطان اس چوڑ گسا اور آوائی چھو علماء کرام ہونا کہ یمو لوکو توپ کر امی جادو گری نش تمو ون کہ اس کم کم کھانے کر کن ساتھ چھ شیطان کس جادو گرس ونان سلیک سر ناپاکی سے قرآن کری یہ انسان ناپاکی سے قرآن کریم لکھیا خون حیض کی خون سے قرآن کریم لکھا امی شیطان چھ پائی لگان کی ون چھ امی امی سندی کفرس مچن کان شکل پت چھو امی سن چیل بنا اور کس انسان چھو شیطان ونان قرآن کریم کی ورق لاغ بوٹے بادل تیم تیشی واریا انسان یہ منہور انسان امی قسم چھ حرکت شکر آگا شیطان سن جنوان مصر کہ لوگ چھ تیم یہ سورة الفاتحہ لکھان چھو الٹے لکھا امی شیطان وانا سلیک سورت الفاتحہ اُلٹے بکرائی چوئن تاری دیو
یہ گسان تیار کی لوک تم نماز سے پران وضو بغیر ریت واتن وچک نش غسل کران نش وضو کران اد نماز تی پران ونس پہ شیطان سندس ونس پہ اور کھین لوک تم تسان واریاس ٹائمس آبس چن اتھے لاگان واریاس ٹائمس چن اتھے لاگان تکیازی شیطان شیر تمن ونمت سجین دون پنزان دون دون ریتن چنی چن آبس اتھے لاگان الگرہ جن سات امی شیطانس باسان چو کہ یہ نفر چو ونی دائر اسلام خارج گسان اور امی پچھی تم تم حرکت کران یم اسلام بے کنی چھ کران امی پچھو امی سونان شیطان ون سا چکیا شکارو گو یسی شیطان امی سوت امی جادو گرسن یسی پانوائی کنٹریکٹ چھ آسان یش آسان مسالحن پٹھ مبنی اچھاسن دشمنی طرفن فائدہ شیطانس کیا مقصد شیطانس چھ مقصد انسان گمراہ کرن اور اگر امس اخ انسان ملو یس باقین تہ گمراہ کرن سبب بنی یہ امس کامیاب وہ شیطان چھ امس انسانس گڈنت گمراہ کران پتہ چھ یہ انسان باقین ہند گمراہی سبب بنا اور تو تائیں ہیک نہیں انسان جادو کر بنی تو تائیں ہیک نہیں اس کن کی قسم کا صلاحیت پیدا کیت کہ تو تائیں نہیں اسلام مس خارج کر ایم شیطان کر ایم اسلام مس خارج اد چھ ایم اس کن قسم صلاحیت پیدا گسا اور شیطان سن مقصد چھ ایم پت ایم ساتھ یہ جادو کر اتس انسان سے تکلیف واتا کیا جی یہ جادو چھ قرآن کریم اس مجھے قرر اللہ تعالیٰ بیان وما یعلمان من احد حتی یقول انما نحن فتنہ فلا تکفر فیتعلمون منہما ما یفرقون به بین المرء وزوجی تکہ آج ات جادو اس چو طاقت یہ ہے کہ کنش قتل تکر ات سحر اس چو طاقت یہ ہے کہ کنش انسان اس مسحور اس قتل تکر یہ سحر ہے کہ کس انسانس تیت دود ترت کن جائے بنس نے علاج یہ سحر ہے کہ کن سات خاندار خانداری درمیان کس نفرت پود کرت ہم تم من گیس دون بزن درمیان نفرت اور کن سات گیس الٹ جی کن سات گیس دون بزن درمیان امی قسم محبت حالانکہ امی بروٹ اس من لڑ بہرحال مختلف اسلوب ات سحرس مز یہ سحر یم سات ساحر کر گڈن یہ شیطان سن پیروکار بنومت اور امہ پت امس شیطان سن پیروکاری کر شیطان امس ونان ون چون کیا حکم اور یم سات شیطان باسان کہ یہ بنو ون یون چل پتہ امس شیطان یمن کامن مز مدد کر چونکہ اس شریعت ہت آو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تات شریعت اس مز آو یہ سحر حرام قرار دین اور اکسات کر بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم اجتنبو السبع الموبقات ستن بڑن گرہن نشان دہی کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سات بڑی گناہ یمن نش بچو حالانکہ ساری گناہ کبیرہ چھ یمن نش بچن کا تاکید چھ کرمت رسول کریم صلی اللہ علیہ وسلم مگر ات حدیث اس من رسول کریم صلی اللہ علیہ وسلم یمن ستن بڑن گناہن ہز نشان دہی کران اجتنبو السبع الموبقات تمن ستن گناہن نش تمن نش بچو یم تئی ہلاکت تائی واتن آیو یم تئی ہلاک کرنو اور یمن گناہن مز اخ گناہ بیان کرمت رسول کریم صلی اللہ علیہ وسلم السحر سبو جادو تکیازی جادو کرن وہ یہ تچھ گنت کپر ارتکاب کران یہ تچھ پنس ایمان سودا کران اور یم سات پت یہ سحر کش گسان چھ اللہ تعالیٰ ہن تھو یت کائنات سنز چانن تو میانے خاطر اخ قانون کہ سحر آو کرن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یمس رب العالمین پرت کن چیز نش حفاظت کر واللہ یعصبک من الناس
اللہ تعالیٰ حس کری چے حفاظت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوکو نش مگر شہر اثر گو رسول کری صلی اللہ علیہ وسلم اس پہ تھی حکمت کیا اس حکمت اس یہ ہے کہ یت امت سے یم ساتھ یت امت سے یم ساتھ انی قسم سامنے کے پی کرن یہ کہ تک تا چیز اس پر عمل یت پر عمل کر رسول کریم صلی اللہ علیہ وسلم امت ش موج بیان کران عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کران سحر النبی صلی اللہ علیہ وسلم کہ سحر آو کرنا کمن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم حتی انہو یخیل الیہ انہو یفعل الشیئہ کن ساتھ اس رسول کریم صلی اللہ علیہ وسلم خیال گا سا کہ نکر فلان کر نگر تمہو اس میں کرمس آسا کہ اس وقت اس مزدور رسول کریم صلی اللہ علیہ وسلم پیٹھتی سہرک اثر کہ تمہوں اس خیال کا سن نکر فلوئن کرم مگر تمہوں اس سکم آسان کرمس حتی اذا کان ذات یوم وہو عندی امت جموج کرم بیان کہ اکی دو اس منش تشریف تھی حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سہرک چھ اثر دع اللہ یعنی کائنات کے امام کیا کران شہر کس اثر اس مز کیا کران پنس ربس کرن پھر یا دع اللہ ودع امت جموج کرم بیان یم سات اجدو منش حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اتی گرو دعا پنس ربس وار دعا کرو زیادہ زیادہ دعا کرو چانت میانی خطر چی یہی یہی تعلیم کی ام ساتھ ایس کس مسلمان اس یمن حالتن ہم تے سامن کرن اس چاسون پنن حادیت پنن رہنما زانان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم گوڑنی کس مرحل اس پر آسو اس التجا کران حضرت رب العالمین جل شان تکی جیت آیت اسمز اللہ تعالی بیان کرن پانی وما هم بضارین به من احد الا باذن الله یہ جادوگر جہ ہکن کس انسان اس تکلیف وات نہیں تھی نقصان وات نہیں الا باذن الله یہ اللہ تعالی سن اجازت اس وہ اتمس جانت میانی قدر آزمائش کہ انسان کیا کرے اور اس قدر شو رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ تعلیم تمس کہ یم سات تمن سیتی سامنے یم سات تمن سیتی حالات پیش آئی امت جموج کرا بیان دع اللہ تمکر التجا حضرت رب العالمین جل شان فقلت ہم پچھے بیان کرام رسول کریم صلی اللہ علیہ وسلم یم ساتل پنی سے ربس کر دعا قد افتانی میں حسد دت اللہ تعالیٰ جواب کچھ چیز یعنی کہ میں استفسار کر اللہ تعالیٰ میں مونگ پنی سے ربس کر میں فریاد اور میں ربن کر میں فریاد رس محسوس بن ربن انک علاج امت جموج کرام بیان فقلت وما ذاك يا رسول الله نقرب عرض يا رسول الله صلى الله عليه وسلم کت پڑھ ہس کرنے اللہ تعالی ہم سے استجابت کم رنگ کرنے سے رہبری پن ربن قال جاءني رجلان بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم کہ منش آئی ز انسان اللہ تعالیٰ سے منگم ربا میں کر امی تکلیف نش آزاش اور اللہ تعالیٰ کرم استجاب ز انسان آئی منش فجلس احدهما عند رأسی آخ شخص بیوٹ مینس میانی کل کے آئی والآخر عند قدمی بیاخ بیوٹ پائی مبارک نش حد رسول کریم صلی اللہ علیہ وسلم اور ام پچیم زی صاحب بانوائی کتھ کران کہ یمی صاحب اس کیا دلیل یم اللہ تعالیٰ زی انسان اسوز یم چی کتھ کران رسول کریم صلی اللہ علیہ وسلم چی آرام فرمائید کہ یمی صاحب اس کیا دلیل آخ انسان چی بیس پرسان بیاخش جواب دون مقبول کہ امی چی سحر عمل کرن
أمس إنسان الشامد يعني رسول الكريم صلى الله عليه وسلم الشامد سهر كرن أخ بسان بيس ومن فعله ومن طبه أمس كان كور سهر قال لبيد بن الأعصم اليهودي فلان شخص يهودي أوس أمس ناوس لبيد بن الأعصم من بني زريق یس خاندان اخوز بلی زریک یہودمس امچی نشان دی کر ام شخصن خوابس مس رسول کریم صلی اللہ علیہ وسلم فلان شخصن چیچے یس بلی زریک او مس ام چ شہر کر مت رسول کریم صلی اللہ علیہ وسلم قال فی ماذا یہ سایچ ونان پن سایبس چ کات مس چن شہر کر مت قال في مشت ومشاطة اكس كنجيس من شامود سهر كرن حضرت رسول كريم صلى الله عليه فلان جاي فلان كريل اسمس گو يتش كن ساتش اوش علماء الكرام هنا يلس ربس فرياد كرك پنس ربس منگ ربا اس میں تکلیف آو یعنی شہر کی رنگ ربا یہ تکلیف کر میں دور اور علماء کرام چونان کیا کن سات چو اتفاق گسان یہ چو حمد منتات جاہی گسان اتنے شہر آزاز یا کن سات چو امیس خوابس مس پائی لگان کی فلائنی جائی چو آمد شہر تھا تکیا یہ سوری چو ایس اشتو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم پر ام پت چو یم سات رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ خبر آئی جن کہ لبید بن الاعصم اليهودي ام چکر متسحر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فلانی جائی اور امی کریلش نشان دی جائی کرن بیان کہ ات کریلش پر چو اخ خزر کل اخ پر ام پتنیو تشریف رسول کریم صلی اللہ علیہ وسلم پرنن صحابن سی ات جائی یت جائی یہ سحر اوس تھاؤن آمد حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ان خطر اور پت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ہس گئی ات جائی تو کڑوا اس سحر پن دست مبارک بیان کر رسول کریم صلی اللہ علیہ لا اما انا فقد عافانی اللہ میں کڑن اس سحر تم جائی گی بلکہ امی بروٹ کی بوا تہا تت جائی بگوست تت جائی بکرہ سہر نگر نگر اللہ تعالیٰ تمنش آزادی اللہ تعالیٰ کرنس بہ تمنش آزاد یہ سوری حدیث یت امت اس قدر درس یم سات گیس مسلمانس گڈنک درس کہ سہرس کی حقیقت اچھ دبان یا بل ونان فرض کلان سہرس کی حقیقت اہل سنت والجماعت ہن اعتقاد چھ یہ ہوئی کہ سہرس کی حقیقت یہ سہر ایک کس انسان قتل تہ کرت یہ کس انسان بیمار تہ کرت یہ دون بچن جدائی تہ کرت یہ واریہ چیز کرت گو ات سہرس کی حقیقت یہ حدیث اس قدر دلیل یت مز اس ثابت چھ سپدان کہ یہ سہر ہے کس متقی انسان پر تہ اثر کرت گاجی یعنی امت کو ساری کو متقی انسان کو سوس حضرت رسول کریم یہ شہر ہے کہ امس متقی انسان اس پر اثر کرے یہ ہے کہ کوئی بنی موجس یا انسان گناہگار تے آسی جس نماز تے آسی پر تمس پر اثر کرے تریم درس کہ ایم ساتھ کا انسان امی شہر کو سامنے پی کرن امک تکلیف پی برداشت کرن گڈنکس مرحلس پر آسی فریاد کران حضرت رب العالمین جل شان تکیاج یہ اس ونکس وچھان اشو پلنس ربس پر توکل گمت پنس ربس پر بروس گمت ختم یا کم گمت اش معمولی تکلیف یم سات اس واتان اس کی مشی گسان اچ گسان بے ایم سی جادو گرس اس اچ گسان بے ایم سی جادو گرس اس نتیج کیا نیر ہاں شیطان سنجس مشنس بچے اس عمل کرا شیطانن دو اخ انسان امی خطر گرم تیار کی ایک باقی مسلمانن پت گمرا تیش اس کرا اکثر مسلمان چی بے ایم سی پیر اس نیج گسان جمتا پیر چوانا یم پیر چھ نمچ شیطان کی پیروکار آسا یم تے باسان چھ یس انسان نے زہ مسجد ہی زان یس انسان نے رتوادن سانی کہ اور علمی اچھی یم چھ یم کو مک کہ یہ قوم چھ ذات تمنی اولیاء زانا یم ذات ننگے آسن بگان یم ذات گندگی ہند استعمال آسن کرن یہ علمی ہے یم کو
متقی انسان کو سو جس تو ہمیشہ مسجد مز وچھون پانچن وقتن ہندن نمازن حفاظت کران جس تو وچھون نماز چھن ہو اہتمام کران جس تو وچھون نمازن ہن نمازو علاوہ باقی عبادتن ہن اہتمام کران جس چرس آسی چوان سو گو اللہ تعالی سن متقی تے پرہیزگار بند یم سات ز امس انسان سو گسک زان جی سپورت پنس ایمان سودا فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم من اتا عرافا جس کا انسان سان کش عراف کش گو اور بیس جسم آمد من اتا کاہن اس امس جادو گرس کش آو فقد کفر بما انزل علی محمد تم انسان کو تت چیز اس انکار تت چیز اس کفر یہ کیسا نزل گو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ انسان کچھ تھا یہ جیلیس ایمان صحیح ظالف تکاج یہ چھو شیطان کی پیرو کار اور شیطان کی یہ سانی کہ سکی گو سکت امسی دی پرش امی ایمان نش اتا چھلن دیتی چی تعلیم دسمت رسول کریم صلی اللہ علیہ وسلم یم سات چ امی قسم سامنے پہی کرن چ بس گورنے اللہ تعالی سن دربار اس مس التجا کر اور پت چ ات حدیث میں اسی دی طرح فکر کہ یم اس انسان سحر آو کرن یل امس اللہ تعالی سن طرف یہ تکلیف دور کرن کو وقت چ واتان کن سات چ امس پانے ہس لگا فلن جے چ اتفاق چ گسان اس سحر جائے لبان یا کن سات چ امس خواب ذریعے یہ شہر جائے پائی لگان یا کن سات چھو رقیہ شرعیہ سویت رقیہ شرعیہ سویت یم دعا اسی رسول کریم صلی اللہ علیہ وسلم تہندی ذریعے سویت چھو کن سات یہ شہر اثر زیل گسان اللہ تعالیٰ سنو رب العالمین اسی بچاؤ جمو دجالو نش رب العالمین یہ جماعت تھا محفوظ رب العالمین سور قوم تھا محفوظ ونکش یت کشیر مز تقریباً 90% بیمار سبب یہ شہر 90% بیمار سبب ونکس یہ شہر ہسپتال بھرت ہسپتال بھرت گھر سے بھری بیماری سی ہنگ تو منگ گسان انسان کی پرابلم چیک اپ کران ڈاکٹر سے کہیں پرواہ نس کہیں بیمار نس مگر تیل تھی انسان تکلیف محسوس کران یہ سوری امس شہر اثر تاز یہ چیز اچھان ولہ ونکس پنس معاشرس من ولہ نماز گزار تہ بنم ساحر نماز گزار تہ ونکس بنم جادوگر ہم باسان بظاہر ہم نیک مگر تم تین شیطان سن پیروکار اللہ تعالیٰ بچین اس امتس یہ شر نش رب العالمین اس بچاؤ یہ شر نش انشاء اللہ آئندہ جمعہ مز کرو اس اچھ شہرس متعلق بیان کہ کت پہ پہ اکس انسانس امی شہر نش بچن اور کم طریق ہچنے اس رسول کریم صلی اللہ علیہ وسلم تاز یہ شریعت ہس آو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تک شریعت مجھ انسانیت خطر پریت کنی داجک دوا پریت کنی مرضک علاج موجود مگر ضرورت امیچ کہ اخ مسلمان کری تلاش اللہ تعالی دین اس ات شریعت پر عمل کر توفیق و آخر دعوانا